ساختمانچیان پیوندگر عصرهای و نسل‌هایند. در این برنامه خواستیم در خصوص روند کارهای بنیادکاری و سازندگی ساحه معماری و ساختمانی یکی از ناحیه‌های زیبامنظر و سیاحی تاجیکستان ناحیه ورزاب گفته باشیم. پس با ما باشید و شما را با روند کارهای بزرگ سازندگی با جبهه بزرگ سازندگی ناحیه ورزاب آشنا خواهیم کرد. ناحیه ورزاب در منطقه مرکزی جمهوری تاجیکستان جایگیر بوده، ریلیفش کوهی و از سطح بحر در بلندی از 1029 تا 3000 متر جایگیر می باشد. نام ناحیه از دریای ورزاب گرفته شده است. دریای ورزاب از یک جایشوی دریاهای زیدی و میخوره، اینچنین شاخاب‌های سیام، خرنگان و تکاب به وجود می آید. از دره ورزاب راهی ماشینگرد دوشنبه خوجند می گذرد. ورزاب توسط نقب استقلال قسم جنوبی جمهوری را به قسم شمالی پیوند می سازد. مسافه از مرکز ناحیه تا پایتخت جمهوری شهر دوشنبه 25.5 کیلومتر است. 96% مساحت ناحیه را کوه‌ها تشکیل می دهد. ساختار ناحیه از 6 جماعت دهات و یک شهرک از جمله جماعت‌های دهات لوچاب، چورباغ، صدرالدین عینی، ورزاب قلعه، دهملیک، زیدی و شهرک تکاب عبارت است. ساحه‌های مختلف در این ناحیه از جمله ساحه معماری و شهرسازی سال تا سال رو به بهبودی می‌نهد. با گفته مسئولین سالهای اول دوران استقلال دولتی ساحه معماری و ساختمان ناحیه خیلی ضعیف بود و احیان در گوشه یک یا دو بنا قامت می‌افروخت. ولی با بهتر شدن وضع اقتصادی مملکت، حکم فرما گردیدن صلح و ثبات، رهایی از بنبست کمونیکاسیونی و دیگر عامل‌های بهداشتی این ساحه نیز تکان جدی خورد و حالا شماره انشاءات بنیادشونده در حدود ناحیه چندان به مراتب زیاد به نظر می رسد. با مقصد در سطح بلند پیشواز گرفتن جشن 30 سالگی استقلال دولتی جمهوری تاجیکستان از جانب رهبری مقامات اجراییه نقشه چاره‌بینی‌ها وابسته به طلبات و احتیاجات اهالی عبارت از 250 بند و با نشانداد ساختمان انشاءات‌های جشنی زیاده از 176 انشاءات‌ها تهیه و تأسیس گردیده است که کارهای آبادانی در این سمت با مرام ادامه دارد و ساختمان‌های انشاءات‌های جشنی از قبیل بنگاه‌های طبی، مرکزهای سلامتی، تالار و میدانچه‌های ورزشی، مؤسسه‌های تعلیمی، مؤسسه‌های تا مکتبی و مرکزهای خدمت‌رسانی در حدود ناحیه ادامه دارد. علاوه بر این ساختمان دیگر انشاءات‌های جشنی موافق نقشه چهارمی تهیه گردیده در حدود جماعت‌ها با مرام ادامه دارد که تحت نظارت متخصصین ساحه قرار دارد. با رشد این ساحه تشبس‌های مقامات اجرایی حاکمیت دولتی ناحیه ورزاب و خصوصاً سهم ارزنده صاحبکاران آن باعث گردیده است. پرزیدنت جمهوری تاجیکستان محترم امالی رحمان در پیام خویش به پارلمانت جمهوری تاجیکستان مقام عالی قانونگذار صنعتی کنونی با صورت کشور را هدف چهاری ملی اعلام کردند، یعنی که در اینجا ضرورت ساختمان خرد و کلان انشاءات‌های جشنی یعنی با کار درآوردن کارخانه صنعتی از فعالیت باز مانده وارد نمودن تجهیزات‌های حاضر زمان به میان آمد که در این روند از جانب صاحبکاران محلی یک چند مراجعت‌ها با عنوان رهبری مقامات اجراییه برای ساختمان‌های انشاءات‌های یعنی صنعتی پیشنهاد گردید که عین حال در حدود ناحیه توسط صاحبکاران محلی یک قطار انشاءات‌های خرد و کلان صنعتی ساخته ساختمانشون ادامه دارد. این هم باشد یعنی که فرمه مرغ پروری، کارخانه کارکردی شیر و کارخانه‌های لوجستیکی یعنی که گرمخانه و سردخانه‌ها در حدود ناحیه توسط صاحبکاران محلی ساخته ایستاده. هنگام تهیه نقشه ژنرالی ناحیه ورزاب متخصصان لایحه‌کش اقلیم و وضع جغرافی ناحیه را به نظر گرفته در نقشه ژنرالی به بنیاد انشاءات خدمت‌رسانی معیشی و سیاحی توجه بیشتر نمودند که این در واقع ناحیه سیاحی بودن ورزاب را دلیل روشن است. وابسته به سال رشد دهات، سیاحی و هنرهای مردمی
امروز در ناحیه ورزوب که یک بینای بین‌نهایت با مردم ناحیه ورزوب مهم بود، ضرورت داشت، بینای قصر فرهنگ برای 350 جای نشست ساخته به استفاده شد که امروز همه روزه برای مردم شرفمند ناحیه ورزوب خدمت رسانی میکند و یک قطار انشاءات تعییناتشون گوناگون منطقه‌های استراحتی که به واسطه هر روز شهروندان داخلی و خارجی که آماده دم میگیرن استراحت میکنن ساخته و استفاده داشتند. با تاکید مسئولان تشکیلات لایحه‌کش، هر لایحه وابسته به اقلیم، جایگیرشوی اهالی، ریلیف و دیگر جنبه‌های مهم همان ناحیه مطابق گردانیده می شود تا برای اهالی بیناهای ساخته شونده بی ممانعه دسترس باشند. عین حال انشاءاتی که ما ساخته با استفاده سپردیم و در نقشه شده پیش بینی شده است، این هم باشد ساحه معارف، ساحه تندرستی، ساحه فرهنگ. با نظر داشت آن که ناحیه ورزو منطقه سیاحی به حساب می رود، انشاءات‌های ساحه سیاحی این هم باشد منطقه‌های استراحتی، آشخانه‌های ملی، میهمانخانه‌ها ساخته با استفاده سپرده شده است. موافق نقشه گنرالی که عین حال از جانب حکومت تصدیق گردید، ساختمان انشاءات‌های بلند آشانه در حدود ناحیه ورزو پیش بینی شده است و کارها در روزهای نزدیک توسط صاحبکاران از جانب بودجه محلی پیش بینی شده است آغاز می‌گردد. نقشه گنرالی مرکز ناحیه ورزوب سال 2017 تصدیق شده است. امروز باشد برای تطبیق نمودن نقشه گنرالی یک قطار انشاءات‌های معمولی در مرکز ناحیه ساختمانشون ادامه دارد. لایحه نقشه گنرالی از جانب جسیکا شهرآفر آماده گردیده است و هر یک امکانی که تهیه می‌شود 10 ساله را برای تمدید کردن برای شرایط خوب زندگی فراهم آوردن برای مردم تهیه کرده می‌شود. از 276 انشاءاتی که در این ناحیه به نقشه گرفته شده است، در 198 عدد آن کارهای ساختمانی و پردازگری پوره به اتمام رسیده. روند بنیادکاری در 92 بینای باقی مانده ادامه دارد. از جمله بنیاد 22 انشاءات در جماعت دهات ورزاب قلعه و نظر گرفته شده است که کارهای ساختمانی در این جاده وسعت تازه کسب کرده است. مثلا در شفت بینای مقامات اجرایی حاکمیت دولتی ناحیه ورزاب، کارهای ساختمانی در بینای ریاست اگنتی سقورت‌های اجتماعی و نفقه ادامه دارد. چگونه حالت واقعی به نظر رسید؟ ساختمانچیان لباس یگانه کاری ندارند و با لباس مقرری به اجرای کار مشغولند. متاسفانه این حالت بازگوی آن میکند که قاعده‌های بی‌خطری در انجام کارهای ساختمانی تا اندازه رعایت نمی‌گردد. از این روز ضرور است که از جانب بخش معماری و شهرسازی ناحیه ورزاب و نهاد نظارت کننده ساحه خدمات نظارت دولتی معماری و ساختمانی کمیته معماری و ساختمانی نزد حکومت جمهوری تاجیکستان در این سمت توجه خاصه روانه کرده شود تا مشکل‌های موجوده برطرف شده هم سلامتی ساختمانچیان حفظ کرده شود و هم اجرای کارهای ساختمانی با سطح و صفت بلند انجام یابد. مسئولین کمیته دولتی اداره زمین و کارخانه دولتی فرعی به قیدگیری مال و ملک غیر منقول در ناحیه ورزاب با نزدیکی صاحب بینای نوی زیبا و یگانه خواهند شد، زیرا علاقه قسمی از کارهای ساختمانی در انشاءات مذکور انجام یافته است. طبق نقشه بینای مذکور از 3 آشیانه و تخانه عبارت می باشد. بعد استفاده دهی این بنا کارمندان هر دو ساختار نامبرده ناحیه، کمیته دولتی اداره زمین و کارخانه دولتی فرعی به قیدگیری مال و ملک غیر منقول با شرایط ضروری کاری تامین می شوند. یقین است که تا جشن 30 سالگی استقلال دولتی جمهوری تاجیکستان بینای مذکور پوره بنیاد و به استفاده سپاریده می شود. همین گونه در جماعت دهات ورزاب قلعه بنیاد 20 انشاءات گوناگون در برابر انشاءات نامبرده از جمله باغ پرچم ملی، ساختمان بینای کمیته اجرایی حزب خلقی دموکراتیک تاجیکستان در ناحیه ورزاب، نوسازی میدان ورزشی مرکزی ناحیه، نقطه و بنگاه‌های طبی، مؤسسه تحصیلات میانه عمومی رقم 37، کتابخانه، نقطه خدمت رسانی، سرتراشخانه، کاشانه حسن و سیخ دوزندگی، منطقه 8 آشیانه گلدره و غیره ها ساخته و استفاده داده می شوند.
تا این مدت الکی بسیاری از انشاءات نامور شده به پورگی بنیاد گردیدند. سلامتی ملت ثروت بی‌بها است که به آن توانایی دولت را تصور کردن امکان ندارد. به خاطر حفظ سلامتی اهالی ناحیه ورزاب، خاصتاً برای مردم جماعت دهات ورزاب قلعه، از جانب حکومت جمهوری تاجیکستان بیمارخانه نو و مطابق به معیار کنونی ساحه تندرستی ساخته به استفاده داده شد که امروز مردم این ناحیه به شهر دوشنبه نرفته با صرف کمی مبلغ می توانند همه نمودی معالجه را در اینجا گذرانند. تا این دم مردم ما در یک شرایطی به نهایت قین جراحی خود را می‌گذراندند. بسیاری مردم به شهر دوشنبه می‌رفتند. امروز مردم ورزاب هم قریب که همش به بیمارخانه ما مراجعت کرده توابت می‌گیرند. با تمام نمودی تجهیزات ها مجهز گردانده شده است. کمبودی ها نیست. استقلالیت برای مردم ورزاب در دوام 30 سال به نهایت فایده کلان و اهمیت کلان رسانید. بیمارخانه دارای 6 شعبه بوده: شعبه جراحی، شعبه کودکانه، شعبه درونی، شعبه تولد، شعبه امراض زنان، شعبه سرایتی. طرحبندی زیبا، حجره‌های کشاد و برهوا برای بیماران، تأمین شرایط ضروری از جمله تجهیزات زمانوی ساحه تندرستی محض به خاطر رفع مشکل‌های موجوده و تأمین سلامتی کامل اهالی روانه کرده شده است. امروزها در جماعت دهات صدرالدین عینی 9 انشاءات، در جماعت دهات دهملک 11 بنا، در جماعت زیده 11 انشاءات، در جماعت لوچاب 11 عدد، در چورباغ 22 انشاءات و در شهرک تکا باشد 3 بنا در حال بنیاد و نوسازی قرار دارند. جماعت دهات چورباغ از مرکز ناحیه 24 کیلومتر دورتر است. جماعت دهات چورباغ در ناحیه ورزاب یک از کلانترین جماعت به حساب می رود. در آن 27 محله و 17 دهه می باشد و برای استقبال 30 سالگی استقلال دولتی جمهوری تاجیکستان موافق نقشه 69 انشاءات به نقشه گرفته شده است که این زمان 45 انشاءات الکای سپرده شده است و انشاءاتی که حال ما در آن حضور داریم حاضر هستیم. مؤسسه تعلیمی خصوصی انکشاف کودک و تحصیلات ابتدایی چورباغ که برای 120 نفر در عرفه آمادگی است که یکی از انشاءات‌های جشنی ما به حساب می رود که بغیر از اینها برای ما برای جوانان میدانچه‌های ورزشی، تالارهای ورزشی، سیخ‌های دوزندگی در دهه کلاهویی خطی آب گذرانده شد و اینچنین از طریق صاحبکار سنگوف نعمت الله در دو محله ما، محله چورباغ 2 و چورباغ 3 دو تا آبانباری کلان ساخته شده است که این هم انشاءات جشنی به حساب می رود. چون این انشاءات در همین جماعت وجود نداشت و صاحبکار تصمیم گرفتند که برای خلق، برای اهالی دهه چورباغ، نه تنها دهه چورباغ، جماعت چورباغ یا انشاءات بزرگ بنیاد کنند که برای پیشبرد جامعه، برای تعلیم و تربیت فرزندان هم باشه کمی کمک رساند. بینای نوی ایلواگی مؤسسه تحصیلات میانه عمومی رقم 41 در دهه عراقچین، مؤسسه تعلیمی خصوصی انکشاف کودک و تحصیلات ابتدایی چورباغ، بنگاه طبی، تالار ورزشی، حمام زمانوی، سرتراشخانه، کاشانه حسن، پل ماشینگذر و دیگر انشاءات خدمترسانی معیشی و سیاحی و گروه انشاءات بنیاد شده و ساخته شونده جماعت دهات چورباغ شامل می شوند. بینای نوی ایلواگی مؤسسه تحصیلات میانه عمومی رقم 41 در دهه عراقچین یکی از انشاءاتی است که دوام چند سال اخیر قامت افروختن و به استفاده دادن آن را اهالی دهه عراقچین درباز انتظارند، زیرا کارهای ساختمانی در این مؤسسه از سال 2016 آغاز شده تا این جانب دوام یافته است. در دوام کردن بنیاد این مؤسسه را مسئولین گوناگون شرح دادند. نتیجه این همه انتظاری ها این است که امروز مؤسسه پورا تعمیر و تجدید گردیده برای استفاده دهی آماده می باشد. مؤسسه مذکور با نظرداشت طلبات معاصر بنیاد شده برای 270 خواننده در یک بست پیش بینی شده است.
мактаб аз ду ошёна иборат аст ба дорои 11 синфхона, 2 утоқи кории муаллимон, инчунин дигар утоқҳои ёрирасон мебошад. бунёди ин мактаби ҳозиразамон басо зарур, мувофиқ ва мутобиқ ба замону маҳал аст. дар баробари муассисаи таҳсилоти миёнаи умум, инчунин муассисаи таълимии хусусии инкишофи кӯдак ва таҳсилоти ибтидоии Чорбоғ барои 120 кӯдак бо тарҳи беҳтарин бунёд шудааст, ки барои аҳолии деҳот тӯҳфаи бебаҳое ҳисоб меравад. сокинон мегӯянд, ки кӯдакони худро барои гирифтани таълими томактабӣ ба шаҳри Душанбе мебаранд ва бар ивази он хароҷоти зиёд менамоянд. барои ҳалли ин мушкил соҳибкори маҳаллӣ Муҳибҷон Буриев иқдом гирифт, ки муассисаи таълимии хусусии инкишофи кӯдак ва таҳсилоти ибтидоӣ ба номи Чорбоғро бунёд созад, то кӯдакон дар назди хонаи худ ба таълиму тарбия ва таҳсили томактабӣ фаро гирифта шаванд. муассисаи мазкур аз 3 ошёна иборат буда, дар баробари таълими хусусии инкишофи кӯдакон, инчунин дар он барои таҳсилоти ибтидоии мактаббачагон шароити зарурӣ фароҳам оварда мешавад. аллакай корҳои сохтмонӣ дар бино ба итмом расида, корҳои пардозгарӣ идома доранд. дар ҷамоати деҳоти Лучоб баҳри истиқболи сазовори ҷашни 30-солагии истиқлоли давлатӣ бунёд, таъмир ва навсозии 11 иншооти иҷтимоӣ ба нақша гирифта шудааст. сохтмони таваллудхона муассисаи таҳсилоти миёнаи умумии рақами 62 иборат аз 7 синфхона барои 330 ҷойи нишаст дар ду баст дар деҳаи косагарони поён, толори варзишӣ, сохтмони гармхона, ҳаммом ва маркази хизматрасонӣ, сартарошхона, нонвойхона, иншооти истироҳатӣ ва амсоли инҳо авҷи бомаром доранд. масъулин пайи иҷрои ин ҳадафҳо пайваста мекӯшанд, то деҳоти Лучоб яке аз пешқадамҳо бошад. таваллудхона дар ин ҷамоат аз ҷониби ташкилоти хайриявии ҷамъиятии Тоҷикистон бунёд гардидааст ва он барои 4 кати хоб ва 13 ҷойи корӣ ба назар гирифта шудааст. бино бо системаи обу гармидиҳӣ таъмин карда мешавад, ки ҳоло васлу насби системаи обу гармидиҳӣ ба роҳ монда шудааст. дар умум мардуми сарбаланди ноҳияи Варзоб, соҳибкорони бонангу номус ҷиҳати ободу зебо гардонидани ин мавзеъ ташаббусҳои созандаву арзанда нишон дода, 30-солагии истиқлоли давлатии ҷумҳурии Тоҷикистонро бо дастовардҳои назаррас пешвоз мегиранд. имрӯз ки мардум бениҳоят аз унсурҳои миллӣ истифода мебаранд ва дар минтақаҳои сурате ки ҳамшафати шоҳрои Душанбе Хуҷанд ҳаст, шумо назар карда бошед, аз сангҳои табиӣ ки дар ҳудуди ноҳияи Варзоб ҳаст, санги сафед, санги кабуд, сангҳои сурх барои ороиши биноҳо, манзилҳои истиқоматии худ, кӯчаҳо, гулгаштҳо омода карда мешаванд. чӣ гунае ки дидему мушоҳида кардем дар баробари дигар соҳаҳои мухталифи ноҳияи Варзоб, хусусан соҳаи меъморӣ ва сохтмон хеле рушду равнақ ёфтааст ва ҳамин гуна дар асоси нақшаи генералии ноҳияи мазкур бо тамоми иншоотҳои таъиноти гуногун, аз ҷумла иншоотҳои тандурустӣ, иншооти маориф, коргоҳҳои хурду бузурги саноатӣ сохта ба истифода дода мешаванд ва ҳамин гуна дар даромадгоҳи ҷамоати Варзобқалъаи ноҳияи Варзоб боғи рамзӣ, боғи миллии парчами миллӣ бунёд шудааст, ки сутунпояи парчами миллӣ 30 метрро ташкил медиҳад ва дар асоси нақша бояд боғи мазкур то 30-солагии истиқболи ҷашни бузурги миллӣ, яъне истиқлоли давлатӣ пурра сохта мавриди истифода қарор дода шавад. саодатманду пирӯз бошед.